سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه پناه دؤشه‌مه‌سی هاواسینین آموزشینه باشلاییرام. نوتلارین اوزو ایله. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. بونا قاری کؤک ده دئییرلر. تیونرله کؤکله‌ین عزیز دوستلاریمیز آلت سیملری بو حالتده کؤکله‌یه بیلرلر. اوست سیملری و اورتا سیملر. کؤکوموز بو حالتده اولدو. ریتمیمیز 6/8-دیر، بیر مقدار سرعتلی آهنگیدیر. پرده‌لریمیز سول بیات شیراز پرده‌لری یئرینده اولاجاق. یعنی، او پرده‌لر کی عوض اولور. بیری سی پرده‌سیدیر، سی بمل چالیناجاق. بیری می پرده‌سیدیر، می بمل اولاجاق. پس سی بمل، می بمل. فا پرده‌میز ده دیز اولاجاق، فا دیز. بقیه پرده‌لر اؤز یئرینده اولاجاق. آهنگین، کل جلسه‌نین چالغیسی ایکی حالتده، آهسته ریتمینن و نورمال ریتمینن ویدئونون و جلسه‌نین آخیرینده اولاجاق. مستقیم ایندی کئچیریک آموزشینه. نوتلارین اوزو ایله میزان به میزان و مضراب به مضراب. باشلایاق آموزشه. میزان اولیمیز. چالغیسی بو حالتده‌دیر. آلتی مضراب اولدو، راست چپ حالتینده. اول مضرابیمیز سولدادیر، ایکینجی بارماغی قویوروق سول پرده‌سینه، راست مضراب ووروروق. بو حالتده دقت ائله‌سز، سیملرین هامیسینا ووروروق مضرابی. بو حالتده ایکینجی بارماغی دا قویوروق اورتا سیمین اوستونه کی، او سیمین سسینی بیر مقدار خفه ائله‌ییر، تا آکورد حالتی چیخسین. بو حالتده اولور. بو سیمی اؤتورسک ده اولار. بو حالتده اولار، ولی بارماغی بیر بالاجا، بیرینجی بارماغی دایاساق اورتا سیمه، سس بیر مقدار خوش چیخار. پس اول مضرابیمیز راست مضراب اولدو. سیملرین هامیسینا سول پرده‌سینده. ایکینجی مضراب یئنه چپ مضرابدیر، سول پرده‌سینده. اوچونجو مضراب اوست سیم دویا ووروروق، راست مضراب. پس بورا کیمین اوچ مضراب اولدو: راست، چپ، راست، سول، سول، دو اولدو. بو حالتده سول، سول، دو. بو بیر قدم اولور. 6/8 ریتمینده هر میزانیمیز ایکی قدمدن تشکیل تاپیر. بو اول قدمیدیر. سول، سول، دو. ایکینجی قدمیمیز چپ مضرابلا باشلایاجاق. چون دئدیک، آلتی مضرابدیر راست چپ. دو کی راستی ووردوق، ایندی چپین نوبه‌سیدیر. اوچونجو بارماق گلیر سی بمولا، چپ مضراب ووروروق. ایکینجی بارماقلا راست مضراب. بیرینجی بارماقلا سولدا چپ مضراب. پس ایکینجی قدمده اولدو مضرابلاری به صورت چپ، راست، چپ. سی، لا، سول. سی، لا، سول. بو حالتده اولدو. کل میزانی بیر دفعه آرام ریتمینن چالیرام. آلتی مضرابی راست چپ اولدو. سول، سول، دو، سی، لا، سول. بو حالتده بونو گرک بیز سرعتلندیرک، تا حداقل بو سرعته یئتیرک. سول، سول، دو، سی، لا، سول. بو حالتده چالینا تا او آهنگین اصلی ریتمینه دوشه بیلک. بو حالتده اولدو. کئچک میزان بعدی‌یه. ایکینجی میزانا، یعنی. چالغیسی بو حالتده‌دیر.